بسم الله الرحمن الرحيم مقعيقو عنا بأحمد عيسى وحان هدى أهاب الدمي كحيان كاللبات البرلمان كهير شبيلة وحان كل شيء قبل كهيران دوكسيقه هو صدحه وحان كسوه برطي قبل كهيران دوكسيقه سرنا وحان كل ما يستهي بقى على ذا مقدشة وحبر الشضا إذا شام عدن هدى انتان كل ما يستهي انتان جوغي أنا ويارو أفر يوتو مسانة تيرايا وحايقو صدح أنا كمد نغضو إن حوا هاي سياسيين تعمل ذلك إن ذلك إن وحترك إن كم من نقطة يوصل لعدي إن السياسي النقطة مكاسة يوصل لعدي طب ده نوحة نقول لعيب بربركي حان إن أني وقتي دولة ده لعيب ببرت ملتري غاي ذلك هو كلايا عي أنا وحنا كم إذا هذا كي لنك إثيوبيا هذي waxaan tagay magaalada la yiraahdo Wakhdheer ee kalinka shanaad ee Ethiopia ilaa Walwal Farhareeri meel la yiraahdo ee Laadheer ilaa Buhoodle sagaashan is sideed yahay waxaan magaalada Baladweyne ku dhashay waxaan ka noqday markaa shir maasha ka socday ayaan ka qayb galay ka bacdina waxaan noqday golahi wada tashiga Hussein Haaji Boodan aan ka noqday xogayaha arrimaha bulshada ana xogayaha arrimaha bulshada aan waxaan tagay carto koodi May 2000 ayaan tagay koodi May dawladda Cabdillaahi Cabdi Qaasim Salaad Xasan Meeshid soo dhisaayay ergadiyan wax kamid ah waxaan saxisay xildhibaan nasiib waan u yeelan waayay oo xildhibaan ma aanan noqon laakiin dawladda Cabdi Qaasim Salaad Xasan waxaan ahaa xiriiryaashi madaxtooyada ee haweenka 15kii October dadkii waxaan ahaa shirkii aaday meesha la yiraahdo Eldoret 15kii October shirkii ka furmay ilaa 15kii October ilaa 2004 oo la soo dhisay dawladda Cabdullaahi Yuusuf waxaan ahaa ergadii halkaas ku sugnayd oo dastuurka iyo sharciiga doorashooyinka aan saxisa dawladda Cabdullaahi Yuusuf haddana kursi waan ka soo waayay sabab aan ku soo waayay kursi waxaan ku soo waayay een ximinta waan lahaa beel ahaan waan u lahaa gabar ahaan waan u lahaa laakiin waxa la yiri dumarka een beelaha kale ay wuxu dhalay lama siin karo kursi waa aqabada koobaad ee gabdhaha Soomaaliya haysta gabdhuhu waa beer waa hooyo ma laha xuduud ayagu beelaha Soomaaliyeed midna way ka dhashaan midna way u dhahaan way u dhahaan aniga marka beeshan anigu ka dhashay ma uma dhalin nasiib wanaag waxa la yiri naagtaan kursiga aan siino beesha ilmaheed u ahaayeen la siinaya sidaas daraadeed waxaan soo waayay kursigii xildhibaannimo baa la iga qaatay waxaan ku soo noqday dalka Soomaaliya wasaaradihii markaas jiray ayaan ka mid noqday waxaan shaqo ka bilaabay wasaaradda horumarinta reemiga iyo dhirta iyo daaqa ee dawladdi muxuu ahaa Cabdullaahi Yuusuf waxaan ka ahaa madaxa qaybta cilmi baaristaan ahaa dawladdi waxa la isku diray Cabdi Qaasim markii laga qaaday Sheikh Sharif la doortay wasaaradihii sidaad u ogtahay wasaaradda arrimaha gudaha baalasheedii waa la jaray horumarinta reemigu waa iyada muxuu ahaa amnigu waa iyada wax badan ayaa laga cunay dib u heshiisiintu wax dhan waa waaxii arrimaha wasaaradda arrimaha gudaha waxaan dib ugu soo noqday wasaaradda arrimaha gudaha waxaan ka noqday xogayaha madaxa qaybta arrimaha bulshada noqday isla markiiba waxaa la iga dhigay haddana agaasimaha horumarinta muxuu ahaa dawlad wanaag iyo xuquuqul insaanka anoo sidii u ah xuquuqul insaanka waa dawladdi horta waxaan ku soo dhaqaaqay xasan iyo kala guurkii Sheikh Sharif haddana sidii oo kale laad hoosta la iga geliyay waxay iga gaartay maxaad uga soo kacday dhulka aad joogtay waxay tahay caqabadaha dumarka haystay gow ka tahay agaasimaha igaan iska joogay halkaana waxaa loo soo magacaabay 8 agaasime dhismadii dowlad goboleedka Hirshabeelle anoo agaasimahan 8 agaasime halkaan layla soo magacaabay aniga bas ku haray intii kale way ka tagay 9 bilood ayaan waxaan u taagnaa dhisidda dowlad goboleedka Hirshabeelle maalintii ugu dambeysay ee kursigan aan qaadanay ayaan ugaaskaygii iyo odayaashayda waxaan ku yiri waxaan rabaa in aan qaato kursiga xildhibaanka Hirshabeelle
حالي لما أذو وزارة الرماها جودها أجاسي مكة أي واحد بتاعنا تفصل دلعه شعي لا أي قرن ما هجعله وحويان حالي تدينها بقرص كعير ولا عيف كعير هذا اللي بعك عيف شباب وحير أمد قرى إنسان ما يكفي أن تبلغ سوسيا ورقد يدك رعدا أرقصه ساسا وحقوس ونقضي حل دبان كحد أنجو وإلهي إيه قد جاي قدومي كحجين كلباد إبرة ما كهيل شباب وحنا هاي قبل دي الصومالي وقول رئيسي إن نقطة قدوم برلمان إلهي وقول لي تاس وأنا حصل دبي وأنا نهلا إن نقطة قدوم يكحجين كبرلمان كهيل شباب حل دبان ضي ذي قال جاهنا وهي طاقتين وحنا كلون هتلا نقطة إن مدة إنتان جوجا أفرتان سنو شن إيه تمام بلاد عمل أيها وحاء السوم رئيسي إن أنا نقدك كسمها مدحوينا أما كسمها قدوميها برلمان صدق حد بلاد هدا وقدم رئيسي ليه يلا بعد تنكي جون إلا يو سجالكي بشه أطبر أنا وحانها كسمها مدحوينا هدول الجبرات كيرشبل أهنا كسمي كسمها قدوم كبرلمان وحن خبا إن أنا كوقد ترى إنتاس أنا وحن ها أبوان خبا إن أنا كوقد سو قاعد يكوقد وأنا كتيري دولتي مكيد اسمه ويدا بقاتي ويسكو ورياني مكيد سوماليات إيسكت بوريجين وحن محدي دين تلكني محدا يعي محدون إنسان وادين كعدلة الدقي دمير حمدي نقرك كذي كي تلال هذا دلش شيء جوك تان دمير الآن وأكو دودان بدبانو نه الديار مثلا ديدان وحيد دا ولا للها ورياض دبي باي قرن كان دوقة كهلاي قرن كسومالي رك بدن باو قلاي قبرق رك باقادن وايو جمي سج قورسي رك باك قتشلي أساقع قبانو نقو رك باسو قاضي على كين نقارجا رك باقالين ذهبة تاريخ الله كقري مركز واحد شوقه قام يقوي هذي هذا قيمة إنني ما كهاد درق صدي قبورة إني بتشان قصة كودو ياي قبيلة هجام إنتي قرنما أقبه هذا ينقشوا أنت وحيد كأي صغيرين أسين قوم من قلت كي هري جلين خمس قدون كم حلو قفر أنا يا إم بقعتي مركان شوقي في سيد وحال إيه كان هذي لا يكون سمو أقول يا تجد ليلي هاي تقتل يعني إدي كقاعد هنا وقودي يعني مركي كرسي جا لا يجا قاطع رجوي بحوجي تعال أي طلقي تعالي هنا هاي أنا جانا وحال ليها وانك عدود دين وين عيد ده وفلانو قرب تشوق مو أقولي إن أنا قدر وحال ربع إن أنا قرن جوق نظن أقول كي جا يعانها يجيل يلقطه يهيل بكيجا أن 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 لوسور راجين فرنجيركا أن كوسور دمانين أن بقول سنة كهر لقلنا فريش كأنا من العرب. واحد أنا قبطي وحكو عطينا يا مركين بقاتي أو كله أن كوسو كوسو واي وحن كقايد النقضي أرمي برشاطي حواك. واحد أنا قبطي. وحن كمدها أوركي هواين كقرن كصومالية وحن كمدها قبله مركي حلق الشيخ شريف مقالة مقدشة قيبنا لقى قبصدي وحن كمدها قبله كل أعوامي أيقو بيها يعانها العرداية يا تلك أنا وحوالي كدعنا يا نغض الفرد تكسي قرآن كي أسكول كي ترمها لكتين وحبالك دو قوضو ميت قوضو دبت بيانا هدو إن أذيرك كهوري ماذا هحناقل ووحي رجع الصوماليات كبدين هدا أنا جا وقدوم يكحين كبرما كهير شبه لا ويلا لي ريا كرسك أيوه هايستا حيلين ناق دون مني وهذا كرسك أوبن أيوه هاي قرما أيوه هم قراني وحن ربع مرة كبرنا الصوماليات دنا وش بلو ولا حلقة مني هسه حنين هايستي كمين
حقوق بعد حق بعد أولادي هين حق أياد وحد أولادي هنا دلكين حلك قبطان مزول نقطة وحنا أنا وبدي هيك كلام قبله وحي كفي عينه رجع مركي لفيري كوس هذا أنا قدامي كحين كل بعض أيام شن إيه تومنجر أيام وحنا نقضي حلك مدحونا قط ولا إيه كلا تجاي هلك تمركوا كسمر بدنيه رجع رجع براو حلايا هاتشل أنا تلوين كان نسينا وحيتا كو اسكو كالصونات هذا اسكو كالصونين هير مقاريس وخرت وين كو فرست اسكو كالصونات لابو وانا بلشلا دقن ليده او بلشدا ادو كدلتي قار وي كوم عاردي كران لكن قار كميد اه وانا هلي كرت قيب كميد عاد هلي كرت ان حدي كرسي اد ويدو حقوسن ان ما كلا سو قبال وسطات قوسته خدمات وانا صار نقطه هدا قوسته وسدي لغري كوس لما بربا غبروا اني دقدقاتر كران معايا اني با بيئه الصوماليه وحا كو بيري اني دو مركه وديدان خلالك ماقا كوس مد كاستو قروح بدنيه مد كاستو لبسانيه مد كاستو صعب غبره سو بربارس من دا غورغا يو جوقتايو سبحي بي كلركيسا فيريسا فيرينيسا لبسكيس ايغونو ما اوغلاين خرو دقاقا مركه وحان ليا كاد دشاي يا ككولا دشاي يا كاد ودخداي وا اسو كاميده سمير فرفرعونا نسامي اري هدا تشري عود بالغا تغايا هلا خرينا اسو صدها قوسنينا ما انت هدا ويدان بريا هليسا